ككنتلر رجلا سبس مجيمه هر اكام كاري سوريا ديب ودهر تست مجيمه بيتي جانتي كت جردهي دلو كي قابنه رکھتا ہے درائق قال كمير قلون مندل ميتي گھر پانی بھرتا ہے آتی ہے مجھ کا بڑی عجی تیرتی اوٹ پٹان بات تیسن کر ان ادب تپسوی بچوں کو جس باتی پکانے کی کر نا سمجھے پر کس کمنٹ میں ہے